بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ KCO کے کشان ءِ منی گلیں چاروکاں، یک رندے پدا یک بلوچی لیسن یا گوں شمئے خدمت ءَ عبدالحمید حاضر۔ سنگتاں، انچو کہ شمارا معلوم ہے، یک لفظے است، اشت PSDP۔ P مانا پبلک، S مانا سیکٹر، D مانا ڈیولپمنٹ۔ اے پروگرام آں کہ اے پبلک ءِ تہا یک ڈسٹرکٹ ءِ تہا کمشنر نندی، آ یک PSDP بنائیں، یا کہ ہما علاقہ ءِ MPA بیتیں، آ یک PSDP بنائینی۔ تو آئی تہا مردماں جستیں کہ عوام ءِ، 20 کروڑ عوام پاکستان ءِ، ما وا پاکستانی اوں، من نشتگوں زندگی گوازینگا۔ آئی تہا تو روگنی زورے، تو واد زورے، تو برنج زورے، یا تو سرپی زورے، یا تو سگریٹ زورے، یا تو تی گاڑی پٹرول مان کنے۔ اے ہرچی کہ تی زر جمع بنتے، اے درا PSDP ترینتے۔ ادے نوں مخلوق انچو خوش فہمی تے کپتگ کہ ما جستیں وتی عوام ءَ ہما چیزاں دیگا آیاں، عوام شمارا دیگا آیاں۔ ہما عوام وتی ٹیکساں سرکار، سرکار پدا ہمے ٹیکساں زوری عوام ءَ دیگا، عوام ءِ سرا احسان تو کنگا نہ۔ یک علاقہ ءِ کسانیں روڈے بنائیناں یا MPA بہ باں یا وزیر بہ بشی، ما بھئی مرچی علاقہ ءِ سرا احسانے کرتا۔ یا ٹرانسفارمر یک علاقہ ءَ بجن، بشی ما عوام ءِ سرا احسان کرتا، عوام ءَ تئی سرا احسان کرتا کہ ترا ووٹ داتا، ترا اسمبلی سر کرتا۔ ہمے عوام بیچارگیں وتی ایمرجنسی کالے ترا کن، چاہے مردمے ہاسپٹل ءَ یا دگہ مسئلہ تائی، تو رنگا تک چست نہ کنے، ارا جواب نہ دے۔ تو اے مردمے محتاج ئے، شی ٹیکس ءِ محتاج ئے، تو شی ووٹ ءِ محتاج ئے۔ اگہ ہمے عوام مہ بیت تو ملک جوڑ نہ بیت۔ یک علاقہ بیت کسانی آ 15 مردم کہ آئی تہ نندنت، آ کمیونٹی گوشگ بیت، آئی تہ 15 مردم بیت۔ یک ولیج ڈیولپمنٹ پروگرام گوشگ بیت، 40 مردم، 50 مردم یک ولیج بیت۔ یک UC بیت، آئی تہ 200، 300 مردم are UC گوشن، 500 مردم are UC گوشن۔ گڑا اے چیزا چہ ہمے ظاہر بی کہ عوام را عزت دے بی بی، عوام دوستے کار کنگ بہ، وتی غرور و تکبر تہ مہ بی کہ ما اے مردم ءَ را موٹر سائیکل گرین دئیں یا چنٹی گرین دئیں یا کہ جستی ما چرا یک میڈیکل دی، تو احسان کنگا نہیں کسی سرا۔ عوام تئی سرا احسان کنگا، عوام ءِ زر۔ تو عوام ءِ سرا جستی زر صحیح طریقہ یا جوانیں طریقے خرچ کن۔ منی گپ ءِ مقصد ایش کہ شما سرپد بی کہ PSDP چی ہے اور اشی زر کجا جمع بن و پدا واپس عوام ءِ کرا کائیں، تاکہ تو باکس گرے تک ایشی زر تو ٹیکس دیگا ہے۔ گلیں چاروکاں، امید کنی کہ مرچی منی پروگرام شمارا پسند بوتا، منتوار شما۔